محتري كي تقالسي كي مكته حالي اللنزل عوت سلازن سرح نسرح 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 سرح كبرتي سلام تخطاتلت نايس channel كمي كنيخم كمي تخونو سناي كتكونو ناي وتر من يوتيو لومون كمتي أبزي وان نستفل عليه هاجرات بكل مداينا هيوت quality of life وددر نقبر زلنا وددر عينيت هاجر كابينيت تصبغ وي يبلش ويحيي العبيد اللوجل إنه بعد ده يكونسي بزح سب كابنا يقع السلزلو بحضارات يخون بستفل عليه كطبعا مدايات كاب هاجرنا هاجر كغير زل سب سلزلو إذا حبريتا زحيزنا عند عرخيدنا التنقبر وسانة وتسيتاون زيت عسن كوننا يخليو أمبارح بزي حجي بزح سب تدقاقامي إذا مدب كاب جمر استصحف اللي انتلو بزح سب كندا كخيز دلي كاب أوروبا فلاي كاب على سويدن كاب على نروي كمون كاب هولاند كاب جرمن كم زلو سميع لهم سلازي إزينا بزنو خدو زلنا كما يمثل نقول لنا هاجرات هذا بحاجة خنقبركن فتن عندنا أبزا مدب زياجن سويدنن كندان كنا ولادر كن فتنينا كنا ولادر كلنا دما بحاور زي كونه بكل مداي بقطبان بمن بابرن بحكمنا وكنكنن بخالنا يتعنا ناي منبار كنتاتن نخل نجرات أولاديرنا أما داتا ناي دوموس في اللي كنجبرينا سلزي بحفشة أزن ريوزلنا أقداسي النتن جبرس قمت كنوسن تدلينا التزبالة كون الناس خيليو سلزي زعبا سويدن زيادة بسفح زبالة مستيتنا بعد بيتي ونجرنا نيرنا سويدن سلا نوح سلا تقمت ناي سويدن زيادة كاب كندا وين سويدن كتقول تدليو زيادة حبريتاهم كتروح تدخليهم بحفشاجن إذا فيديو زيا نبزحات هجرات أب سكندنافيا نزلوا هجرات تمساسالنت نفس سويدن علوانيو سلازي كساب ناي نروي ناي دنمارك نجبر ودما ناي هولاند ناي جرمن مس كندا نجبر مجمريا نزيا خنرينا سلازي ذا فيديو زيا لايك ابوا كساب نابكالوت نمتان كتبازح ناتكم فيدباك ناتكم ريتو دما كتبيهم حجي اتزربا بحاور خيكوننا سكرينات شير كجبري بحادقينا دما اتي حبريتا نارانا يوخن كيدينا مالتيو كندا مس سويدن كلتي ازين ابتر زناي معبالن بزح سب مسدت كم سدتنيا زمرصن كنبرن زدلي هاجراتينا خنري مجمريا قدنا مجمرنا كل جزء بجنرال انفورميشن كبحفش حبريتا نايتن هاجرات مخنياتو كل مداي نايتن هاجرات كنت نكف سلازلنا نحد نجر صبغي وي حما كتب لغلغه بزح نتاتيخا انكلود كتبر زلك مجمريا of course كندا بنورث امريكا تركب سويدن كاب نورث أوي كاب سمين أوروبا تغاب سمين أمريكا سفحة كورا درازي الهجراتين كندا أزيو سفي حجريو كبابي 10 مليون تربع كيلومتر سفحة اللو سويدن جن درجة فرق مليون انتبلنا أتجاجنا مالتي سلزي كندا زيو عب حجري زاربو غانقا كندا إنجليش سويدن كا سوينس كاي زاربو محدراناتهم تمساسال نزلوا فدرال بارلمنتري ريبابليك اب كندا كونكولو بارلمنتري كونستيتيوشنال موناركي ولا نشتي كفالنا موناركنتون اللواي وكان نكسنت كفال ون كندا اللوايو ام نكسنتنا عباي بريطانيا سلجاتو قال كفال او غناي كينيا جي استمسرتالو هاجر سويدن ازيو انتاوا هاجر شو من 136 اي دي ازيت انتاوا هاجر كندا جن اب 10 شمن تسوسان شوعتن اي دي دحر لدته كرسوس ابيلو استمسرتي ريس كتماناتن كندا مبزحت سب تورونتو يدمسلو نو اوتوا يبحالتي ريس كتماناتهم ناي سويدن كا ستوكهولم يبحال مالتيو good next a population ويكا بس حزبي كنركن فتنينا سفحتن رزنينا بس حزبي كندا ولا كوازي سفي هاجر تغونه حزباغن بزح هيكونن بزعيخا 38 مليون ابيل زخون حزب اللوا سويدن كا 14 مليون حزب اللوا صعق ناي حزب زقمطلو ترينا ناي كندا 38 بنصار ناي سويدن 23.3 سلازي مور صعق حزبي صعق يلو زقمطلو سويدن يو سويدن من صعق يبلو مسكالوت هاجرات كوادر كله جن كاب كندا زلعللو لايف اكسبكتنسي زع قداسيو كن منتاي عد ما بحاره هاجر كتنبر تخيل بحفشا كاب سراي حبريتاي مالتيو
ክልቲአን ሃገራት ጥቃጥቃየን ቁሩብ ስዊድን 81 ናይ ካናዳ ድማ 80 ንርኢ ኣለና ኣብ ደቂ ተባዕትዮ ኣብ ደቂ ኣንስትዮ 84 ኣብ ካናዳ 84 ከዓ ኣብ ስዊድን ማለት እዩ ኣቨሬጅ ዕድመ ማእከላይ ዕድመ ዝበሃል ኣብ ካናዳ 41.8 ኣብ ስዊድን 41.1 ኣዝየን ጥቃጥቃየን ናይ ዝውለዱሉ ቆልዓ ሬት ናይ ምውላድ ሬት ማለት እዩ 9.4 ኣብ ካናዳ 10.9 ኣብ ስዊድን ሞር ቆልዓ ኣብ ስዊድን ውለዱ death rate a little bit ኣብ ስዊድን normally migration ካናዳ 5.5 general on average ስዊድን ካ 3.6 ስለዚ ሞር ስደተኛታት ንካናዳ ይበዝሑ ማለት እዩ quality of life ቅድምና ኣብዚኣ ምሕላፍና ንእሽተይ ሓበሬታ ክንርኢና ኣብዚ ነዛ ቪድዮ ትርኢ ዘለኻ ነዛ ቪድዮ ትርኢ ዘለኹም ክትዓብዩ ክትልወጡ ናብ ዝለዓለ ደረጃ ክትከዱ ከም ትደልዩ ይርዳእኑ ኣሎ that's why ነዚ ትርኢ ዘለኹም እምበር ናብቲ ጉዕዞ ናብቲ ዝለዓለ ደረጃ ንምዕባይ እቲ ዝበለፀ ናብ ዝለዓለ ደረጃ ክሕግዘኩም ዝኽእል እንተሎ ድማ ውልቃዊ ክላሳት እዩ እሱ ድማ ናብ ስቶክ ማርኬት ብቁጠባ ንኽትዓብዩ ናብ ቢዝነስ ክትኣትዉ ተደልዩኹም ኦንላይን ቢዝነስ ከምኡውን ኣብዚ እዋን ዘድልየኩም ክእለታት ናይ ኮምፒውተር ናይ ቋንቋ ከምኡውን ናይ ኤዲቲንግ ክትመሃሩ ተደልዩኹም ብዙሕ ኮርሳት ኣለና ኣብዚ እዋን እዚ ድማ ዲስካውንት ጌርና ስለ ዘለና ንኽትጥቀምሉ ብትሕትና ይዕድመኩም ኦኬ ክንቅፅል ኢና ኳሊቲ ኦፍ ላይፍ እቲ ምቹእነት ወይ ከዓ ፅባቐ ናይቲ ሂወት ብሓፈሻ ክንርኢና መጀመርያ ብዛዕባ ምቹእነት ወይ ከዓ ጣዕሚ ናይ ሂወት ክንርኢ ከለና ቁጠባ ፖለቲካዊ ርጉእነት ኢና ንርኢ ማለት እዩ ኣብ ፖለቲካ ርጉእ ፖለቲካ ሰላምን ቅሳነትን ዘይብሉ ዓዲ ርጉእ ሂወት ክትሕልፍ ወይ ከዓ ፅቡቕ ሂወት ክትሕልፍ ስለ ዘይትኽእል ሰው ኣብዚ ነጥቢ ክንርኢ ከለና ኣብዚ ሕጂ ንሪአን ኳሊቲ ኦፍ ላይፍ እቲ ዝበለፀ ሚእቲ ኢሎም ኣለው እቲ ዝኸፈ ከዓ ባዶ ስለዚ እቲ ቁፅሪ ክዓቢ ከሎ ፅቡቕ ማለት እዩ ቁጠባ ፖለቲካዊ ርጉእነት ስዊድን 9 ካናዳ ድማ 87 ስለዚ ፖለቲካዊ ርጉእነት ኣብ ካናዳ ይጎድል ካብ ስዊድን ማለት እዩ ሲቪላዊ መሰል ሲቪል ራይት ማለት ሲቪላዊ መሰል 99 ኣብ ስዊድን 92 ኣብ ካናዳ ጥዕና on average 85 ኣብ ስዊድን 78 ኣብ ካናዳ ክላይመት 33 ኣብ ካናዳ 20 ኣብ ስዊድን cost of living ናይ ምንባር ዋጋ ወይ ከዓ ክብሪ ናይ ዋጋ እንተሪኢና 16 ኣብ ካናዳ 12 ኣብ ስዊድን ስለዚ ኣብ ካናዳ የሓይሽ ምንባር ክንሪኦ ንኽእል ዝዓበየ ቁፅር ዝበለፀ ስለ ዝኾነ ፖፑላሪቲ ህቡብነት ድማ 45 ካናዳ 37 ስዊድን ሶ ኣብዚአን ኣገደስቲ ነጥብታት ክንርኢ ከለና ስዊድን ካብ ካናዳ ይበልፅ ማለት እዩ ኣብዚአን ታድራናየን ማለት እዩ ኣብ ጥዕና ኣብ ፖለቲካዊ ርጉእነት ሲቪላዊ መሰላት እውን ካናዳ ስዊድን ይሓይሽ በዚ ንሪኦ ዘለና ወላ እኳ ጥቃጥቃ እንተኾነ ኢኮኖሚ ቨሪ ኢምፖርታንት ቁጠባ እቲ ኣገዳሲ ባእታ ከም ስደተኛታት ኣብ ሂወትና ብኩሉ መዳይ ዝትንክፈና እዩ እምበኣር ቁጠባ ክበሃል ከሎ ዝተፈላለዩ ነገራት ክንርኢና መጀመርያ ሸቕለት ኣልቦነት ስራሕ ዘይምርካብ ስራሕ ዘይረኽቡ ብፐርሰንቴጅ ክረአ ከሎ ካናዳ 7.5% unemployment ክልዋ ከሎ ስዊድን 8.7 ስለዚ እዚ ሓበሬታ እዚ ኤግዛክትሊ ኣብዛ ሕጂ ሞሜንት ዘለዎ ንሬሴሽን ክንከይድ ከለና ኣይኮነን ቅድሚ ዓመት ወይ ናይ ቅድሚ ክንደይ ኣዋርሒ ምክንያቱ ነፍሲ ወከፍ ኣብታ ግዜኡ ክትገብሮ ስለዘይትኽእል ሓበሬታ ንኽእከብ ግዜ ስለ ዝወስድ ሸቕለት ኣልቦነት ኣብ ስዊድን ይበዝሕ ካብ ኣብ ካናዳ ማለት እዩ ኢንፍሌሽን እዚኣ ከማን እዚኣ ነጥቢ እዚኣ ነዚ እዋን እዚ ተንፀባርቕ ኣይኮነትን ምክንያቱ ስዊድን ከባቢ 9% ኢንፍሌሽን ኣለዋ ራይት ካናዳ እውን ከባቢ ከምኡ ኣለዋ ስለዚ ላዕሊ እዩ ዘሎ ኢንፍሌሽን ኣብ መብዛሕትኡ ነገራት እዚ ሓበሬታ እውን ክንገድፎ ንኽእል ኢና ኮስት ኦፍ ሊቪንግ ናይ መነባብሮ ዋጋ ምስ ኣሜሪካ ምክንያቱ ክቡር ወይ ሕሱር ክትብል ምስ ምንታይ ኣወዳዲርካ ቤንችማርክ እንታይ እዩ ንዝብል ኣሜሪካ ከም ቤንችማርክ ወይ ከም መወዳደርነት ተጠቂሞም ካብ ሂወት ናይ ኣሜሪካ ከምንምንታይ ይኸብር እቲ ሂወት ክሪኡ ከለዉ ናይ ካናዳ ካብ ናይ ኣሜሪካ ቁሩብ ይኸብር እቲ ሂወት ማለት እዩ ስዊድን ካብኣ ካብ ካናዳ እውን መሊሱ ይኸብር ስለዚ ኮስት ኦፍ ሊቪንግ ኣብ ስዊድን ይዓቢ ይኸብር ካብ ኣብ ካናዳ ማለት እዩ ታክስስ ቨሪ ኢምፖርታንት ቀረፅ
كرا خلو in general قرص بزح نطبتان دي زلو ግን ናይ قرص ጥራይ ፍሊት ቪድዮ ገይረልኩም ኣለኹ ኣብዛ ቀረባ ክዝርግሓየ ስለዚ ወይ ተዘርጊሓ እንተላ ክትሪእዋ ኢኹም رأيوا تناي قرص نفس وكف هاجر صلوا سلو زلو انت وصي على رأيوا توصي ግን ክትወጽ ምዃና ክነግረኩም ደሊ ሰው ኣብ ካናዳ قرص 24.5% ክኸውን ከሎ ሰው قرص ክንብል ከለና ብዙሕ ቫሪያንት ኣለዎ ብሓፈሻ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ኣብ ዲቴይል ኣብ ኒው ኬድና ክንሪአና ሰው ኣብቲ ካልእ ቪድዮ ማለት እዩ እቲ ኣብ ካናዳ 24.5 ኣብ ስዊድን 49%. ስለምንታይ ክንዲ ዝኸውን ክኢሉ እንተኢልና ስዊድን ብዙሕ ሲስተም እቲ ሲስተም ወይ ካት መንግስቲ ብዙሕ ነገራት እዩ ነቲ ህዝቢ ዝህቦ ንኣብነት ጥዕና ብናፃ ኣብ ስዊድን ኩሉ ሰብ ሄልት ኢንሹራንስ ኣለዎ ኦኬ ፅቡቅ ድያ ፅቡቅ ክንዛረበሉ ንኽእል ኢና ብሓፈሻ ግን እቲ መንግስቲ ነቲ ጥዕና ነቲ ሃገር ቴክ ኬር ዝገብሮ በቲ ታክስስ ገይሩ ኣብ ልዕሊኡ ቻይልድ ኬር ናይ ቆልዓ ክንክን ዝኾነት ኣደ ውልድ ምስ ኣበለት ድሕሪ ዝተወሰነ ግዜ ነቲ ቆልዓ ኣብ መትሓዚ ምሉእ ስራሕ እንተለዋ ንምሉእ መዓልቲ 2 ድዮም 3 ቆልዓ ይተሓዙላ እዚ ድማ ኣብ ካልኦት ሃገራት ዝኸበረን ነገር እዩ ስለዚ እዚ እውን እቲ መንግስቲ ይሽፍኖ እዩ ሶ ኣብዚ ክንርኢ ከለና እዚ ኩሉ ኣብ ግምት ስለ ዝእቱ ናይ ስዊድን መንግስቲ ብዙሕ ቴክ ኬር ስለ ዝገብር ታክስስ ካብ ብዙሕ ክወስድ ይካየድ ፅዳ ከፍሎ ድሓር ክንሪኦ ኢና እቲ መንግስታት ቁጠብኦም ባጀቶም ዕዳ ናቶም ደረጃ መወዳእታ ክንሪኦ ኢና መን ዝያዳ ዕዳ ኣለዎን ክንርኢ ኢና ማለት እዩ average income ኣታዊታት on average እቲ average income ናቶም ክንርኢ ከለና ኣብ ካናዳ 48,000 ክኸውን ከሎ ኣብ ስዊድን ግን 58,000 ከባቢ 59,000 ይኸውን ስለዚ ብሓፈሻ on average እቲ income ናይ ስዊድን ይበልፅ ካብ ናይ ካናዳ so it's a bit different ኣብዚ corruption ተሪና ድማ ከም ዝበልናዮ ኣብ ካናዳ ይብርትዕ ካብ ኣብ ስዊድን ስለዚ ኣብዚ እውን ኣብተን ቀንዲ ኣገደስቲ ነጥብታት ብጀካ ታክስስ ከም ኢንዲቪጁዋል ኣብ ታክስስ ኣገዳሲ እዩ ሶ ታክስ ታሕቲ ስለ ዝኾነ ካናዳ በዚ ሰሓብነት ክህልዋ ይኽእል እዩ ብንፃሩ እቲ ደሞዝን ስድራ እንተለካን ገለ ክትሪኦ ከለካ ግን I think ስዊድን ዝበለፀ ክኸውን ከም ዝኽእል ይርዳእኒ ካብ መብዛሕትኡ ሃገራት ናይ ዓለም ምክንያቱ ናይ ቆልዓ ናይ ሓደ ክልቲኦም ወለዲ ክሰርሑ ዝኽእሉ ዝደልዩን እንድሕር ክሰርሑ እንተኮይኖም which is important ኣገዳሲ እዩ እቲ ናይ ቆልዓ ምትሓዝ ኣዝዩ በዳሂ እዩ ስዊድን ድማ ነዚ ካብ ምሉእ ዓለም ገለ ካብተን ዝበለፀ መፍትሒ ዘለዎ ሃገር እያ እዚ ታሕተዋይ ሓበሬታ ፅንሒልና ክንሪኦ ኢና ጂዲፒ ናቶም ናይ ካናዳ ከባቢ 2 ትሪልዮን ዝኸውን ቁጠባ ኣለዎም ናይ ስዊድን ግን 627 ቢልዮን ስለዚ ናይ ካናዳ ፀቢቑ ይዓቢ of course ዓቢ ሃገር እዩ 38 ሚልዮን ብ10 ሚልዮን ስለዚ ህዝቢ እውን ኣብ ግምት ብምእታው ፅንሒልና ክንሪኦ ኢና እዚ ነጥቢ እዚ ኣብ መወዳእታ ክንሪኦ ኢና ብሰፊሑ እናወዳደርና ማለት እዩ so ናይ ትሕተ ቅርፂ ከተወዳድሮ ከቢድ እዩ ምክንያቱ ምስ ሰፍሓት ናይቲ ሃገር ስለ ዝኸይድ ኣብዚ ንሽሕ መቒልካ ትሕተ ቅርፂ ንሽሕ ክትሪኦ ከለካ ብፅርግያ 27 ኪሎ ሜትር ንሽሕ ህዝቢ ይብሉ ኣለዉ ኣብ ስዊድን ግን 55,000 so ብፐርሰንቴጅ ክወዳደር ከሎ ናይ ካናዳ ናይ ስዊድን ይበልፅ ኣብዚ እውን ማለት እዩ ኤነርጂ ኮንሳምፕሽን ድሓን ክንገድፈ ኢና ምክንያቱ ቁርብ ግዜ ክንቁጥብ ምንታን ናይ ቴሌፎን ዳርጋ ክልቲአን ስልጡናትን ምናልባት ምስ ህዝቢ እውን ስለ ዝተሓሓዝ ክንገድፈ ኢና ኣገዳሲ ነጥቢ ጥዕና ክንርኢ ኢና ጥዕና ማለት ሓደ ኣዝዩ ኣገዳሲ ኣብ ሂወት ናይ ደቂ ሰባት እዩ ንሃገራት ድማ ዝፈላለየን ናይ ጥዕና ዕድላትን ቀረባትን እዩ so ሓደ ካብቲ መዐቀኒ ናይ ሕክምና ክሪእዎ ከለዉ beds per 1,000 people ንሽሕ ሰባት ክንደይ ዝኾኑ ናይ ሆስፒታል ዓራት ኣለዎም ክረአ ከሎ ተመሳሳሊ ኣለዎን 2.5 ኣብ ካናዳ 2.14 ድማ ኣብ ስዊድን ደኳትር ንሽሕ ሰባት ክረአዩ ከሎ 2.6 ኣብ ካናዳ 5.4 ኣብ ስዊድን ስለዚ ሞር ደኳትር ሕሙማት ዝኣልዩ ኣብ ስዊድን ኣለዉ ካብ ኣብ ካናዳ ማለት እዩ ሽኮርያ ዝያዳ ኣብ ካናዳ ኣሎ 7.6% ካብ ስዊድን ቲቢ እውን ኣብ ካናዳ ይበዝሕ ናይ ምሕዋይ ተኽእሎ ግን ኣብ ካናዳ ይዓቢ ከምኡ ድማ ምትካኽ ምትካኽ ኣብ ስዊድን ይበዝሕ ካብ ኣብ ካናዳ ማለት ሽጋራ ዘትክኹ ማለት እዩ so ክላይሜት ኣገዳሲ እዩ ኩነታት ኣየር ማለት እዩ ናይ መዓልቲ ናይ ሙሉእ ዓመት ርዮም ናይ መዓልቲ ቴምፕሬቸር ክረአ ከሎ ናይ ካናዳ 7.2 ናይ ስዊድን ካ 9.8 ስለዚ ናይ ስዊድን ይበልፅ ናይት ታይም of course ናይ ስዊድን ይበልፅ
ናይ humidity ها ተመሳሳልነት 72 ንካናዳ 80% ድማ ንስዊድን ማይ ዝሃርመሉ rain days 8 ንካናዳ 9 ንስዊድን sunshine per day sunshine hours ሰዓታት ናይ ፀሓይ ድማ 5.5 ንካናዳ 5 ንስዊድን ስለዚ ተመሳሳልነት ኣለዎም so أجي next እንታይ ክንሪና the cost of living ንብዙሓት ሃገራት ክነወዳድር ክንጅምር ኢና ኣብዚ እንታይ ክንሪና average income around the world ኩለን ሃገራት ብኣታዊታትን ክስርዓ ከለዋ ማለት እዩ so ኣብዚ ሕጂ እንታይ ክንሪና መን እንተን ዝለዓለ average income per year ዘለወን እንተሪና per month እውን ክንብል ንኽእል ኢና እዚ ሕጂ ናይ ኩሉ ሰብ ከም ማለት ኣይኮነን ትቁጠበን ብህዝበን ክምቀል ከሎ ኢና ንርኢ ዘለና ስለዚ ዓመታዊ average income ናይ ሞናኮ ቤርሙዳ ስዊዘርላንድ ኖርዌይ ዝለዓለ እዩ توب 10 سويدن أبيلا حجي أبز انتهيلنا تحت ورد لنا أب مبل 10 حدا درجة على سويدن 50 شمنته ورحاود ما 14,900 يمت افريجين كام نتزبا مالتيو نتحت وردنا كندا دما مبل 20 حدا درجة ب 40 شمنتن ورحاود ما 40 كلتن 14 كلتن مالتي لذي أبزنت بزي clearly سويدن كم تبلس نرى لنا مالتيو كمون cost of living أقدر سنت بيو من بار نايتي واجانا من بار دماغ نرخلنا بتي cost index منزلين كم كمون purchasing power كري وخلو مثل أمريكا وراديروم منن زيادة قدامنا تلوا رانك خبر لنا كلو مالتيو سويدن أبيلا let's find Sweden قبل 10 حمشتلا كندا دما دحريا مبل 10 شمنتلا سلازي ابزون سويدن عبلالنت نرلنا ناي موداتا قطبان كنودادر كنجمرينا ناي كلتين هغرات تنكف بيننا جي دي بي ناتن ويكا تقطبان اب 2021 مستقبر معكاني ناي كندا حدنت ب9 تريليون ايكونومي لون كلكاتن زعبيا ايكونومي زلون توب 10 توب 20 هاجرات يا كندا سلازي I think G7 ونيا كابتن زعبيه قطبا زلون هاجرات يا سويدن بمنصرو 627 بليون زخون ايكونومي اللوا ابزعجي ايكونومي ناتا ببز حزباك مقالكلو جي دي بي بير كابيتا يبلوو እዚ ድማ ናይ كندا 52 شح كون كلو ናይ سويدن 60 شح يمص ስለዚ GDP per capita أقداسي قطبا بهزبك مقالكلو مخنياتو هذا هاجر تقصرنا ابن تشاينا مبل كاليتي ازلا بقطبا 19 كباب 10 تريليون ايكونومي لو GDP per capita نهزبك مقالكلو غليو تحت يازلا ስለዚህ كنرينا نخلنا بزنيو تحت خاطر باتخل سو سويدن 60 حلوا مالتيو عدانا تنك ديت ناتن كروخلو ديت percentage of GDP قطبان عداناتن مس قطبان كنصاصر كلو بتاع قدا سنت بي ابز خنرينا كندا لعلي قطبا كبابي 2.3 تريليون لعلي قطبا عدا لوات هاجر لك كما امريكا سيم ايكونوميك بوليسي تمساسالي ايكونوميك بوليسي سلازلون لعلي ايكونوميناتا عدا لوا كندا سويدن جن قال كابتن زوحد عدا زلون هاجراتين amazing very amazing أزي بزح taxes وسيدا نتكوست بملو كشفنا وصل فتنو سلازي Sweden just one second expire Gabri sometimes so let's see give me one sec yes okay so one second sorry technically okay so comes in ريا زلنا بمنطر عدا كروخلو سويدن زوحد عدا 36 نطب 7% ناي عدوم تراي ناي قطبا مي عدا زلوم حنت هاجر يلي قطبا عدا خلوا يخلدو اوي مخنياتو اتي دوت ديت بوند كغبر كلت منغسي بفلاي ازيو كونفيدنس بزح سب زفتو كارنس زلون هاجرات بزح سب زطلبو كارنس زلون هاجرات اتناتن عدا عب كون خلينا ابنت امريكا ازيو عب عدا لعل قطبا زعبي اصبيق زعبي عدا زلو هاجريا نزي دما تدغاغام خمس قلصو يكاليو sophisticated economy رقق زباله ايكونوميታት ስለንዛረብ ዘለና ከም ግለሰብ ክትሪኦ ከለኻ ልዕሊ ቁጠባኻ ክትልካሕ ከፍቅደልካ ዝኽእል ውሑድ እዩ ከም ሃገራት ክትሪኦ ከለኻ እሞኻ ግሎባል ካረንሲ
بعلم درجات تطلبنا زلو باطيرا كلو كخلو اتنات كعدا سب زغزلو مخنياتو نت باطيرانات كخدل خل كومون دايفرسيفيكيشن اب انفستمنت ناتو كون خل زي كالا رستيو بحفشان كم زكالي ندركم الله مالتيو كومون هذا كنريو نخل expenditure اب ديفيسيت ناتوم تريناخه اب تريد ديفيسيت كنريو نخل وي بالبرسنتج كنرو تمساسلنت اللون expenditure education نايت مرتي expenditure تمساسلنت لنا عجون نايت عنا expenditure بالبرسنتج كنريو خلنا 19 تمساسلنت اللون بحفشا كنريو خلنا تي ايكونوميناتن كاب ازيو زفلالي ايكونن 1 second تماليس قرية خلقو تقطباناتن ازيو زفلالي قطبا ايكونن اذا حبريتا زدما فليتنا من قدنا نقعز هيوتنا نخنستخاخل يو زا فيديو لايك ابوا دقيمكم تديجيركم مالتيو ناب كالوت من تانكت بسه بفلاي كندا نسويدن كخدو نزدلي هستفل عليه نزلو شير قبرو لهم كتغمام سلتغل قدم موسانهم حسيب كاتقروهم زعت قزي كي حسبنا عركيكم يلني محازايكم يلاتني الناس لنوسن صباح نقوه كنت تعاس نخلينا كاب صباح نقوه تتعاس لما اتزبالته بوانو انت وسن كايو امبار نايلو مارستاب زخوديه اب كالارس كمزي تدليو حبريتا تدليو هاجر زخون انتلو اب كومنت تصحفوا لي ناتكم فيدباك كقبل لكم كفتني اب كال اسراح كساب من الرغب دحانكم بلكم تصبقوا تشاو